السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد بعد: أعوذ بالله من الشيطان الرجيم. لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم، إنه بهم رؤوف رحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشع، ومن نفس لا تشبع، ومن دعوة لا يستجاب لها. اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. آمين يا رب العالمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. آمين يا ربنا. زندگی گئی زائی تم سے یمنون ایمان تس، زندگی گئی زائی تم سے یمنون ایمان تس، تار تر دن عالمن سوی یسوع دا زو جان تس، تار تر دن عالمن سوی یسوع دا زو جان تس، ق
تر مکمل دین حق پروردگارن تہند سچ کر مکمل دین حق پروردگارن تہند سچ بند سپن باب نبوت کیا چھ اعلی شان تس بند سپن باب نبوت کیا چھ اعلی شان تس تار تر دن عالمن سوئی یسو دازو جان تس معجزن اندر تیکتا شان دس تس مولہن معجزن اندر تیکتا شان دس تس مولہن تا قیامت پوشونخ معجزہ قرآن تس تا قیامت پوشونخ معجزہ قرآن تس تار تر دن عالمن سوئی یسو دازو جان تس کان غلام اقل ہندین بیکلاوی چوری پر کان غلام اقل ہندین بیکلاوی چوری پر سین مصرت اچوٹت پرت کاہ کم بس مان تس تار تر دن عالمن سوئی یسو دازو جان تس زندگی گئی زائی تم سوئی یمن ان ایمان تس سارنی پیٹ رحمت لل عالمینی ہن چھپیز سارنی پیٹ رحمت لل عالمینی ہن چھپیز ایکن کا انسان ہور کانت اخ احسان تس تار تر دن عالمن سوئی یسو دازو جان تس خالدہ دو دوچ سورا زندگی ہند قیمتی خالدہ دو دوچ سورا زندگی ہند قیمتی کرپنن آسن آسن لول ہت قربان تس تار تر دن عالمن سوئی یسو دازو جان تس زندگی گئی زائی تم سوئی یمن ان ایمان تس سری تعریف تحمید تقدیس بزرگی برتری خالق کائنات مالک ارض و سماحس لائق و زیبا شایا نشان درود و سلام ٲسِن کائنات کس رہبر اعظم
امام الانبياء امام الكائنات خاتم النبيين پیغمبر مخبر صادق صادق المصدوق پیغمبر محمد الرسول الله صلى الله عليه وسلم بعد از حمد و ثنا درود و سلام رب العالمين سند يسن تسنز كار سوزي تسنز تغنگيري سويشو سون خالق تمالك يزنس بار بار ديني علوم شريط اسلامية امیچ معرفت حسل کرن خطر فراغت چو حسل کرن سانن دلن اندر یہ ہدایت تراون اور تسندسی دربارس اندر یہ پنینی عوب پنینی مسائل پنینی حاجات تروان اور امید شیئے ہوئی سونی سپرت کنی منگنس اجابت کرن وول اکوئی ذات حضرت اللہ جل جلاله و جل شانه یہ زونی راون خطر سوجن پنن پیغمبر اور پیغمبرن اندر سوجن اخری پیغمبر تو رسول بنویت یم امتک رہبر تو رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن زن تم ساتھی کرن عطا یمن زن تم اشخاص کرن عطا یوند ایمان آئیڈیل ماڈل معیار کسوٹی دس قرار عرش مجید اک آگن حضرت اللہ جل جلالہ و جل شانہ یہ جماعت سمجھن شاہم ات جماعت اس متعلق مدح سرویت تعریف سماعت کرن شاہم تکیزی یہ عظیم جماعت یہند ایمان اس متعلق گوئی گئی دیون اللہ تبارک و تعالی اور اعلان کرنانو پرن محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنگ من کرن ربن ات جماعت اس تعریف اللہ تعالیٰ چنیم پنس محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں خطر ام پت کرنون اعلان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا ایمینی تاچی پیغمبر علیہ الصلاة والسلام یمن ونی ارگائی تو ایمان امی انداز اننویل بنیو یمی انداز ایمان ان میانیو صحابو ردوان اللہ تعالی علیہم اجمعین فقد دہتدو تو اس سب دیو کامیاب ہدایت یافت فَإِن تَوَلُّ فَإِنَّمَا هُمْ فِي شِقَاق ہرگنیم یمن صحابن جیسا ایمان آنن تلشیم بڑیس اختلاف اسمس فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ واریا جلد کری کفایت یمن سوچ رب کہ جو ربن قرپن صفت امپد بیان سمیعن علیم بوزن وول زانن وول حضرت اللہ چو رب سن صفت سمیع آسن بصیر آسن علیم آسن قدیر آسن ایتن چو رب کرن صحابن ان ایمان بیان یہ مزامین بیان کرن چی ونکن ضرورت کہ جو معاشر شو پنی ٹریک نشواری دور چلو مگر آز شو سب وستم یون اچ جماعت ست کرن یہ جماعت ست محبت تھاون چو
جذب ایمان ایمان متعلق گژھن کہن شکوک و شبہات آس ہرگاہ صحابن متعلق شکوک و شبہات شکار سپد شخص تیل شیمز دینس متعلق تی شکوک و شبہات کہ زیمہ صحابہ اولین مخاطب امی پیغام اس پیغام کائنات سے بوزناون کائنات مخبر صادق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ایمان کیا اس یہ چھ استواز یہ چھ توہیتواز بوزن وول استواز پڑھن وول استواز سماوت کرن وول استواز سارنین خطر سبق مسلمانو ہرگستی چھ یسن ازگس ہدایت یابت سبدن تل چھ پجی پان سنر سوی ایمان کرن پد اس ایمان اوس نظری گسن اصحاب محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم ایمان تعریب گئی کرن رب العالمین سابقون الاولون مخادب کرت یطیوتنی کہ ربن قربیان محمد الرسول اللہ والذین معہو اشداؤ علی الكفار رحمہم بینہم تراہم رکعن سجدیں یبتغون فضلا من اللہ محمد صلی اللہ علیہ رسول اللہ یمش اللہ تعالی سن رسول بیان کس کرن عرش مجید آگا حضرت اللہ جل جلالہ و جل شانہ والذین معہو محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سن پیغمبر رسول دی والذین معہو معہو مراد کیا بیتم یم آسوت قصوت با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہو بے اصن ساتھی یم آسوت امپت کر رب بیان اشداؤ علی الكفار یم چھ کمن پہ سخت اشداؤ علی الكفار یم چھ کفرین پہ سخت انہیں مومن گئے اس کفر اس پہ سخت آس رحماؤ بینہم پانویچ رحم دل نرم مائی ورطاونویل محبت ورطاونویل الفت ورطاونویل خند پیشانی سوت ایکیز بیس سوت ملاقات کرنویل امچن ایکیز بیس تکلیف واتناونویل امچن ایکیز بیس مصیبت سمنستراونویل رحماؤ بینہم بلکہ چھئیم پانوے رحم دل نرم مزاج خوش اخلاق رت کریکٹرز گوڈ مینرز پائکر بنوے ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل شاہ یسن اعلان میون ربش اللہ یسن اعلان میون رہبرت پیغمبر چھ محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم امگا اس پانوے نرم مزاج آس امگا اس پانوے رحم دل آس ایم گئی سپانے ہوئے کس بے سوئی اصن گندن ویلی آسن یہ صحابہ جماعت سیتے پر تم اس ایکیس بے اس رنجو گم سمز مبتلا کرن ویل ایکیس بے اس مصیبت شکار بناون ویل آسو اسلام اگداوا آسو ان البعض اس قرآن و حدیث مانن ویل مگر ایم سیشپنی سے ہمسائیس تکلیف واتن آوان ایشپنی سے ہمسائیس پتکن دروت لاغان مگر صحابہ کی تیس رحماؤ بینہم تراہم رکان سجد یبتغون فضل من اللہ تو ایک کت پڑی وچوکیم قات انداز اسمد وشوخ
قد صورت اسمز وچھو قد شکل مز وچھو قد کیفیت اسمز وچھو یت کیفیت اسمز ناز کہن ناظر کہن کہن نہ ونن والی نہ بوزن والی نہ انتظامی نہ زیتھی نہ صدری نہ سیکٹری صوبی نہ خزانچی نہ آرگنائزری کہن ناتمز کاتمز یت مدلنگ بیان کو ربن تو یلیمن وشو تراهم رکعا سجدا یمچ رکو کرن وول یمچ سجد کرن وول کرمید بیان ذات ذوالجلال حضرت اللہ فرماونا آپی نے دیکھتے کہ وہ رکوع سجود کر رہے ہیں یبتغون فضلا من اللہ ورضوانا امچو رب سن فضل سوت رضا مندی ہندی سے جست جو وسا اندر اشار رکوع کرن گئے اشار سجد کرن گئے تیاز اشار رکوع اسمز پانون پان شامل کرن گئے اشار سجد اسمز پانون پان شامل کرن گئے ینس کیفیت ینس شکل اس ینس کت صورت اسمز ینس رکوع کرن گئے سجد کرن گئے ہنگ منگ دیتنی یم یہند ایمان اش گوہی اللہ تبارک و تعالی ہنگ منگ بنائی نیم پنیس ٹوٹس پیغمبر علیہ السلام سن ساتھی استش ایمان دعویٰ کرا ایمان اکتا کاز کہن صحابی گسن نظر کے آسن تم نماز پرمز کہن صحابی گسن بینی مجھ گسا صحابی گسن کہن بینی مجھ نظر ترک صلاة نظر کہن گسن اشد بر اشم منحج صلاف یہ اس ٹوٹل زیون دعویٰ زیون دعویٰ پاتل پنن اسلامی یمن دانش گہن یمن اسلامی مساجدن کن پنن نظر دوڑا ون ٹو تھری بھائی جی امام صاحب تھی ایبسنٹ والا تراو نندرا پرواہ نکی ریش بولت جو باسی صدر سیکٹری اللہ بہششی آرگنائزر چروب چلاونا سنہیو آرگنائزر صوبہ سیکرٹری صوبہ ایو مسجد ہن کچھو آسن یل مسجد من گسن چھو حی علی الصلاح حی علی فلا یو سجمات مارکہ احساسن چلن تیراس تلوارا سیون برساؤن ادوران تیوس نماز قیم کرن ویل اصحاب محمد الرسول اللہ رب کرن بیان فائن آمنو بمثل ما آمنتم بیہی فقدی ایمان وال حکنم ترک صلاة وال اسف نا قطعی طور کہ صلاة چسا نماز چسا یزن مومن است کافر است درمیان تفریق کرن واجن عمل فرق کرن واجن عمل فین آمنو بمثل ما آمنت به فقط دہتدو ایمان کی توست ایمان کی توست صحابہ مضمون تھے جو یاد صحابن عظمت فضیلت یہند ایمان یہند شان یہند فضیلت یہ مقدس آسن یہ فضیلت ویل آسن یہ کوت اہم چھ یہ روزی سلسل سیرت جاری صحابن سیرت بوزو اتندر ساری شامل اتندر ش ابابکر صدیق تی شامل اتندر ش آخری صحابی تی شامل اتندر ش اہل بیت تی شامل ایمان کیوں تو اس سمجھ جو صحابن دو ایمان حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دبن بوسس ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ سندس گرس اندر اعلی قسم فزینہ شراب چاوناون
تمو سيك ڈرنکنگ کاران منو دي شعلان کرن بحكم محمد الرسول الله منو دي شعلان کرن امسو حكم غمد کرن سيد المرسلين محمد الرسول الله صلى الله عليه وسلم اعلان لوك کرن على ان القمر قد حرمت اي مين على سماوت کرن والو شراب گو حرام کرن رب کائنات شراب گو حرام کرن محمد الرسول الله صلى الله عليه وسلم قربان گو صحابن هندس ایمان اس پر بس يهون ایمان کیا ہو اس اگر آزوان ہو اس یا اسی فرمائن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا رہ کر جو انصاف کہ اس شمان ہو اس بکرنا اس کاش نگز بنن انسان مخالفت کرن بولا اہل حدیث حنفی شافعی مالکی حنبلی یست کن تے مکتب فکر سچ ہر کس ایک شپتا معلوم سنتن متعلق اصل باس اصل سمجھی اصل علم گئس معرفت گئس ہوس زان گئس ہوس پہچان گئس یش سنت مبارک نبی اکرم علیہ الصلات والسلام ہن اد گوس نبت کہن چیز بتیون کیج سمعنا واطعنا کشیر کود کالو بوزن ریش تھاون چ سنت تلس کو جات مس شاین یہ جو شیاٹ ور شیت ور ون ون محض کشن یون محض کشن یون يوي شاسن دبن ناز يا شو سنت محمد الرسول الله صلى الله عليه وسلم صحابة وچ ایمان کہ ہوس انس رضی اللہ عنہ کرن بیان دبن بوسس یمن چاوناون بوسس ساقی بوس کی بھی ڈرنکنگ کرناون امی وی جلی اعلان کرن ول اعلان چکران فرماون میون ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اخرج فاحرکھا اے انس رضی اللہ تعالی عنہ چھکنا بوزن کیا چھ اعلان کرناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ مسنا ہنگ منگوانن بلائے حز لگ ہوئی یم ایس نہنگ منگ لگن ونن قربان حض تہ پہ یم ایس نہنگ منگ ونن یم ایس عملی ثبوت اس ونن ہنگ منگ وندے حض قبیل کرو نئی ادو سون ویری سو ونن پچس ونن مگر زاہ تی مانو نو چو نئی ادا اس یت پڑا اسی خاندر کرن نہز ماس گچھم نہ نارز پتر گچھن نہز نارز ہمسائی گچھن نہ نارز اد اسلام گشت ناراضی رب گشت ناراضی ہو گس ناراض گسن مگر صحابن ایمان کیا ابو طلحہ رضی اللہ عنہ چھ فرماون انس رضی اللہ تعالی عنہ فرموس اخری فارقہ نیر سے نبر یہ شراب کر سوری زائی یہ سوری بہاؤ فرماون نت کور یہ شراب شراب زائی سوری شراب بہو میں یوتا اس اعلیٰ قومت شرا مدینہ گلی کن زن آب پکن زن سیلاب پکن شراب او زائی کرن یل اعلان گو کرن رب العالمین یل منودی اس گو روان کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جمن اس ایمان اس ترت حکم خدا حکم پیمبر
بزرگو بسی میزی حکم پولی صرت حکم خدا حکم پیمبر بزرگو بسی میزی حکم پولی بالفاظ دیگر یہ بروحتی ورمد آز تیوان آز تیوان مبارک کھینچ وہ نقشہ کہ جس میں یہ ادائی ہو جہاں حکم پیمبر ہو وہاں گردن جھکائی ہو آز شیسی والا نہ از خاندانی مون نہ از ماموں نہ از مون ہوئی نہ از پترن از مون ہوئی ونی کیا کر مجبور حض گئی مجبور کئی مجبور یل سا ایمان ایسی مے ستی کر یہ مے حکم کر رب العالمین یک مے باوت کرن محمد الرسول اللہ یو صحابن ہن ایمان ابو طلحہ رضی اللہ تجارت خطر عظیم قیمتی شراب اوسن اونمت مگر یلی بوزن اتن وچن پن نقصان دبے نہ حظ نقصان گچھم ون حظ کن یہان ون کن یہان یہان حظ کن نہ نقصان چھ دپن نہ حظ نقصان گچھم نہ ون حظ مے کرم نہ حظ ون کیا نہ حظ توت ون کیا کر کیا نہ حظ توت مولی صاحب کیا سوال مولی صاحب چھس پت دیون پت اوڑ نہ نہ ون کیا کر جوڑ یل تل نیم نہ حظ توت کر حظ مولی صاحب آیا یہ نو چھ جوی نہ حظ توت اللہ تعالیٰ کرن مغفرت سانین من سلفن یم جماعتک صدر محترم مولانا شوکت احمد شاہ رحمت اللہ علیہ رب کڈ کروٹ کر رحمت عطا رب افاریہ جماعتک زیٹ چھ یاد پیزش والا پت یمن عالمن یمن زیٹن قدر یو یل پن موجود آس بیزش دیوین گسن یوں کلام اس آسن الگ من عالمن تم اقوال الگ تہد ون الگ کت پہ جماعت آبیاری کرم عرش والے منگن یت جگہ ربا جنت الفردوس کرزی خطا ربا ونکن اس نش جدا عرش والا ٹھی معلوم تمن متعلق کران یمن پن زومہن متعلق چانی دربار زار پار ربا جنت الفردوس کرزی خطا آمین یا رب العالمین بہس مولی صاحب وتہ پکان دس مولی صاحب نہ منت نظام مصطفیٰ کیا گو دزاتا نماز پڑھن توحید وغیرہ ونس نہ توت ون نظام مصطفیٰ کیا گو نہ توت ون بول امس کھمس بٹس ٹور ترک زمین بٹس ٹور ترک دس بیس گوم بٹ سن ٹور ترک زمین یا دن یہ نظام مصطفیٰ مانے صحابہ کتنے یہ نقصان تم دپان یہ حکم رب س یہ حکم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان کی تقاض مطابق سمعنا واطعنا اتقاض پر عمل کرت کو ساری شراب ضائع کرا یا صحابن ہند ایمان ون اگر یہی کاوت لاگو پنس ایمانس اس نش نہ توحید توحید دعوہ کران اگر ون بچس کل دود ژول نہل حدیث پیر ون الگ نو بدل تاون بچو ون بن اوتام اس الگ ون اہل حدیث پیر الگ سو تاون اس کس حدیث مبارک یاد ست ساس افراد تم یم بغیر حساب گسن داخلی جنت تمن اندر اخت تم صرف توکل کرن ذات پاک حضرت اللہ جل جلالہ و جل شان اس کا چھ یہ چیز اتن کا ایمان اس کتن صحابن ہندس ات منہجس پہ ڈٹت ات کسوٹی پہ ڈٹت ات نہج پہ ڈٹت اشہنا ہوڑ شہنا یور شہنا عہد مان اڑانا یہ مان
صحابه اسمنا سمعنا واتعنا يا ابو حكم كرن الله تبارك وتعالى يقول حكم كرن محمد رسول الله صلى الله عليه وسلم حضرت جابر رضي الله تعالى عنه كرن بيان محمد رسول الله صلى الله عليه وسلم جموك وقدس ممبر مبارك سبت جلو أفروز ممبر مبارك سبت سجيم محمد رسول الله صلى الله عليه وسلم امبت اس لوك يم خارا اس جموك وقدس يمني كن فرموك اجلسو اي مسلمان پتھر بيو تشریف تھوئو اخ صحابی رسول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ يتوز درواز اس پر ووتمت يگو درواز اس پر پن پان تھاوان يگو اتنی تشریف تھاوان يل رسول اكرم صلى الله عليه وسلم منبر مبارك پر ون اجلسو اي مسلمان يم کھڑا چھو پتھر بيو عبداللہ بن مسعود اس درواز اس پر و تم نے گو درواز اس پر تشریف تھاوان او جگہ اس بیوٹ بلکہ مسند اس اندر مسند حار جلد ز کہ طاف اس دوپ ات اندر بیوٹ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی یمنی کنی نظر ترو محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو استعال يا عبد الله بن مسعود عبد الله بن مسعود برهي باك عبد الله بن مسعود برهمرا بروت باپا يكيز بي وٹھ ايتن يكيز هز بي وٹھ امسوس كانن اندر آواز اجلسو یہ پھیلے امر جمع کو سیاق متکل مخیت اجلسو بیسا ایدر جب حکم سواری دائی خود علاو تری خود علاو یہ بیوڑ اتنی دبن یہ شم حکم کر رسول اکرم یہ اتنی میں چھوس بے اتنی بے ہم پاتا بلکہ شمی کشای پرمود گلی کی نیوس آخ پاکن یہ بیوڑ اتنی یہ شم حکم کرن محمد رسول اللہ صل اللہ علیہ وسلم اگر ایس اس توید پر اکر پہ توید پر اکر پہ آج چھو زدہ شکت پانستو جی ہوئی پانستو جی ہی جری چھا چھاز بوانا وین یہ چھو میڈیا پرسن میں دب اخ ویڈیو تلی من سیر نی پاتو گوچھو پائن نشہ جبس دلاز ایس ہاوی پدیوتے نظر اشا پزی اسلام کین تمن اصولن پہ جمعہ دوت بہن وے ہو ات پر چون مقدم تو خاج سائیڈ بیاز بدر چمخن سا کارا کلی دت ہت بیاز مجھے بتکن ویون اتیتی اجازت رسول رحمت اشو ونی 1405 ہجری اندر سون ایمان کیا ونچنے صف بناون خاطر سو ادب تی گومت حاصل یہ شو صحابی اس حکم کرن اجلسو صحابی عبداللہ بن مسعود اتنی بہ تلیم ربن فاین امنو بمثل ما امنتم به فقد تدو کافر تی آزا اس تم ساتھ موجود تم اس ورنی اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ورنی سے کیا گو مگر عملی اندر اونک نا عملی اندر اونک تم اس اگر عمل کر ہو چھو چھوٹی مگر صحابہ اس نے پن نقصان وچھن تم اس نے پن نقصان وچھن تم اس دبن یہ بڑ بارست فہید اگر اس متی فرمان بردار بنو با محمد الرسول اللہ کہ رب چکرن بیان من یطع الرسول فقد اطاع اللہ یس نبی رحمت علیہ الصلات والسلام سن اطاعت کو در حقیقت چ سوئی متی کا سن حضرت اللہ جل شان من صحابن عظمت یم زن تنگی اندر تیوس وفادار وفاشر
يمزن تنگي هنس حالت ساندر تيوش سات دن والبا محمد الرسول الله صلى الله عليه وسلم كن يهن ايمانك تقاضي يوش فاين آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا هرگاه يتحي پر هم ايمان آنن يتحي پر ايمان آن صحابه كبار رضي الله تعالى عنه فقد اهتدوا يم سبد الهداية يفت يا رسول الله صلى الله عليه وسلم يم صحابة يم تعريف كي رب العالمين يم چون الله تعالى پنس نبي محترم عليه الصلاة والسلام اتندرش اهل بايت تيو اهل بايت نشکم شمرا خاندان جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم نبي اكرم عليه الصلاة والسلام هن خاندان اهل بيت يمن هن فضيلت عظمت کر بيان ربي جليل صحابة سيري عظمت ول تم صحابة مهاجر ايسا انصار ايسا اشرف مبشرا يا اهل بيت تماما عظمت فضيلت کرمز بيان ربي جليلا تعريب بمد کرن ذات ذل جلال حضرت الله جل جلاله و جل شانه يم چه جماعت يم چون رب العالمين پنس نبي محترم عليه الصلاة والسلام يم ايمان ايديل معيار قرار يم پانوي اكس بيس بيت رحم دلوس يمسن اكس بيس تنس کرن وي وراس شئو جماعت اس متعلق تیوانن نیوان تی زہر فحلاو نیوان مسلمان ہی جس ناوس بيت انسان چو شرم کے ماری کلو جکاوان دمان کیا ہوا نوئی نیمان کیا ہوا نوئی نیمان ممبر نکیش یوان وانداو اللہ كرنماز سيوان فتنس دبن كيا دبو يمن جواب كيا سمجاو هو كيام ایک ساتھ سيوان يه نحاز وانيز گوز باز گوز جذباتن تو ایکی لیت دوائی لیت مگر اقیدم پانن کربا ارین صحابن مانن ارین نمانن اہل بیتن سيت محبت شو جزوی ایمان سارني صحابن ست محبت تاون تيچو جزو ايمان ايتن چنم الگ الگ نز بشسن فلوين ايمان ناظر حضرت علی رضي الله عنه يش اهل بايتن اسکا چو انکار اهل بايتن اندر چ گرو پتر نواسا نواسے ازواج متحرات رضوان الله تعالى عليهن تمشى مشرب علي رضي الله تعالى عنه يمشى اهل بايتن اندر يهون محبت شو دل اسمس تاون نازم سونا رسول اكرم صلى الله عليه وسلم يشم يون دوس يمشن بدوس تمشو علي رضي الله عنه دوس اتكوش انكار كار مگر يهوي بشارت دي حضرت ابا بكر صدیق رضي الله عنه فرموگی چھ دوست جناب محمد رسول اللہ صحابن سچ محبت جزوی ایمان انہا صحابن ہن بغز تھوئیو فرمو لا تصبو اصحابی انہا میاین صحابین سبو وشتم کرن ویلی بینیو انہا میاین صحابن بربل ونن ویلی بینیو يقول بيان محمد الرسول الله صلى الله عليه وسلم كيف فوالذي نفسي بيده قسم تم ذاتك ان دست قدرت اسندر شجاني مقدس جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم لو ان احدكم انفق مثل احد ذهبا اگر ہا تائمس کا شخص جبل اوادس برابر اود کس پہاڑس برابر سون کر خارج حال حال شو جج کرام ویت وچھو دا سو جبل اوہد کوتا بڑ
چھنا حظ رب کرنا ان سارنی زیارت حرمین حظ اگرے ات احد پہاڑس برابر سون کری خرچ ما بلغ مد احدہم ولا نصیفہ تیل تی ہیکیو ن صحابن ہندس اکس مدس برابر ویت نہ ہیکیو نصب مدس برابر ویت ات برابر ہیکیو ن ویت کان صحابی جن پن تنگ دستی باوجود تھوڑا بہت وہ اللہ تعالیٰ سند وت مز خرچ کران یہ رب سندس دربارس اندر ساری کھت زیادہ پاکی ساری کھت زیادہ اجر و ثوابس لائق یہ نسبت چھ امس ذری کثیر یہ زن امہ پتہ ان وال کان شخص خرچ کر صحابن ہندس ات اکس مدس ات اکہ مچھ برابر ات اکس درہمس برابر ہیکن ویت اگر کئی صحابی نصب درہم کور خرچ ات برابر ہیکن ویت یہ کور بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم زن پنن پان اس قربان کرن تت فرمانس پر یہ فرمانس جاری کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھ سجمات یمن جنت سٹکیٹ دس دنیا سمزی رب کائنات یم چھ سجمات یمن جنت بشارت دنیا اندر گئی بوزناون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو یمن صحابن سیت کریو محبت یمن صحابن ہن محبت گس پنس دلس مز تھاو اہل بیتن ہن محبت گس پنس دلس مز تھاو بوجو انشاءاللہ صحابہ مشترک فضائل کرو سماعت صحابن ہن سماعت فضیلت اہل بیتن ہن تے فضیلت حسنینن ہنس تے فضیلت رضیان اللہ تعالی علیہ مجمعی اور یم اس اکس بیس سیت پانوئی محبت کرن ول یا چھ تہی تے مے پیغام آز چھ اس حسدن کھیمی آز چھ بوگزن کرمت ختم یہ چھ سا ڈیزیز یم یوک ڈاکٹر چھن ون پد اتوس اکوئی چیز علاج چھ یہ تخت تعلیم نزدیک یس تعلیم کائنات ربن سوز ایم تعلیم معلم ایس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس تعلیم اپنا من والی ایس نبی اکرم علیہ الصلوۃ والسلام سن ساتھی اصحاب صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعی تین ایمان کیا ایس تین مینرز کیا ایس تین کریکٹر کیا ایس مگر آز امی نش خالی ضرورت اسمو تحت منہجس کن اس منہج کائنات بو کائنات معلم معلم کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.